بسم الله الرحمٰن الرحيم. بادشاهه جي ڪچهريء ۾ هڪ فقير اچي پهتو. فقير بادشاهه کي عرض ڪيو ته مون کي راهي مولا جي روپيا 100 کپي. وزير کي حڪم ڪيائين ته وزير فقير کي روپيا 100 ڏي. خزانچي وزير اٿيو، چيائين اڌ مون کي ڏي. چيائين اڌ توکي ڇو ڏيان؟ وري ٻيو ڏينهن ٿيو ته وري فقير آيو ڪچهريء انهيء منجهه بادشاهه جي ۾ بادشاهه کي عرض ڪيائين ته مون کي راهي مولا جي روپيا 100 کپي. وزير اٿي هن کي روپيا 100 ڏي. چيائين اڌ مون کي ڏي. چيائين اڌ توکي ڇو ڏيان؟ وري ٽيون ڏينهن خدا جو ٿيو. ٽئين ڏينهن تي وري فقير عرض ڪيس راهي مولا جي روپيا 100 کپي. چيائين وزير اٿي روپيا 100 ڏي فقير کي. چي اڌ ڏي ته ڏيندوسانء نه ته ڪونه ڏيندوسانء. فقير موٽي ويو. چوٿون ڏينهن خدا جو فقير صبح سان سويل بادشاهه جي ڪچهري ۾ اچي وڄيو، فقير راهي مولا جي 100 ڄڻي سان توکي دعوت آ. چيم بابا دعوت جو بارو وڏو آ، اها وڻندي اسان کان صبح جو وٺجان. بادشاهه وزير کي چيو ته دعوت جو بارو وڏو آ، 100 ڄڻي جي دعوت ڏني آ فقير. هارن نارن کي پاڙي اوڙي جن کي ٻڌائي ها ته 100 ڄڻو تيار ٿئي، اڳي گهوڙن جون سواريون هونديون هيون. سج اڀريو، فقير اچي پهتو، 100 ڄڻو اوطاق ۾ تيار ٿي ويو بادشاهه جي بنگلي تي. ابا هلون؟ چيائين ها بابا هلو. اڳ ۾ فقير پٺيون عوام. بادشاهه پويون هلندي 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 اڪثر سج وڃي لهڻ کي ٿيو. بادشاهه وزير ڏي نهاريو، وزير بادشاهه ڏي نهاري ته چار پر پنڌ ڪيو اٿئون فقير جي پويون. فقير اڃا منزل اڳتي آ، چيائين ها اهو جيڪو آڏو دونهون دکي ٿو اتي هلڻو آهي. انهي ميدان تي جو پهتا، 100 ڄڻو اٿي گهوڙو وتن. سڀ ڪو گهوڙا گهمائي پيو. 100 ڄڻو وري ڪؤنرو کنيو بيٺو هجي جو هٿ منهن ڌوئاري هنن کي 100 ڄڻو وري طعام کڻي آيو. بادشاهه حيرت ۾ اچي ويو ته هي فقير ٽي ڏينهن سوالي آيو آ. هيترو فقير جو جهان. ڏاڍيون خذمتون چاڪريون هنن جون هليون. رات جو ڪچهري ڌيم ڌيما سان ٿي. فقير هنن کي چيو، بابا هاڻي ٿڪل به آهيو آرام وٺو. صبح جو جو اٿن ته سڀ ڪو پنهنجي گهرئون پيو اٿي. اڙي بيهان اسان ته فقير وٽ آياسين، هي پنهنجي گهر ڪيئن پهتاسين؟ بادشاهه جو ننڊ مان اٿيو ته مان گهر ستو پيو آهيان. گهوڙا ڪڙن تي بيٺا آهن. عوام جي بنگلي ۾ گڏجي بادشاهه هي ڇا؟ رات ڪهڙيء منزل تي آسين؟ هي ڇا ٿي ويو؟ وزير کي چيائين ته اهو فقير مون کي جلديء ۾ ڳولي آڻي ڏي. وزير چيو وڃ بيهان. فقير سان مون چڱائي ڪئي ڪانه ڪا، فقير مون کي ڪاٿي ٿو لڀي؟ چيائين بادشاهه مون کي مهلت ڏي. چيائين ته فقير نه ڳوليندين ته مان توکي ڦاسي ڏياريندس. وزير گهوڙو سنجي نڪري پيو. هڪڙي ڪنڊ گهمي آيو، ٻي ڪنڊ گهمي آيو. اڪثر ٽي ڏينهن ته ٽيهه ڪنڊ تي چڙهائي ڪيائين. هي فقير جو بادشاهه ڏس ڪونه ٿو پئي، اڄ هن ڪنڊ تي وڃون. ٻليا وڃي ته هڪڙو فقير الوٽ ۾ ستو پيو آ، وڃي مٿئون يا علي مدد ڪيائينس. چيائين الله ولي مدد. بابا فقير فلاڻي جو مون کي ڏس ڏي راهي مولا جو. چيائين نه رب جي نام تون صدقو وڃان. فقير منزل وارو آ. اٿي هيڏي هوڏي نهاري چيائين ته فقير هت ڪونهي هڪ ڪنڊ رهيل اهي. اڏاهين نظر ويڙهايائون. وري اڏاهين ڪنڊ تي نظر ڪيائين چيائين ته هائو! مديني شريف ۾ مٺي محمد ڪريم تي جمعي جو ڏينهن آ نماز ۾ بيٺو آ پوئين صف ۾. چيائين پوء مديني شريف مان ڪيئن پهچان؟ فقير اسم تي الله جو مون کي اتي پهچاء. چيائين هٿ پيرن تي رک اکيون ٻوٽ. ڀڙي جو کنڀڙ مان وٺي لوڏو ڏنيس ته وڃي مسجد جي در تي ڪريو. ڏٺئين فقير بيٺو آ. نماز فارغ ٿي دعا گهري جنهن مهل فقير نڪتو پيرن تي ڪري پيس چيائين الله جو نام کڻي آيو آهين فقير. اسم پنهنجي رب کي سڃاڻ بادشاهه مون کي ڦاسي ٿو ڏي. چيائين ها. چيائين پوء ٺيڪ آ مان هلان ٿو. چيائين مون کي ته ڪنڌيء ڪر نه. مان هت آيو آهيان ته هتئون ڪاڏي وڃان مان. چيائين اکيون ٻوٽ پيرن تي هٿ رک. وڏي جو لولو نين ته وڃي ڪڙڪو ڪيائين انهي فقير وٽ. اچي ته بادشاهه سان اڳ ئي ڪچهريء ۾ ويٺو آهي فقير. ڏاڍو ملي ويا، گرمي هئي، گرميء جي مد هئي. بادشاهن وٽ وڏن ماڻهن وٽ حوض ڀريل هوندا هئا پاڻين جا. بادشاهه سلامت کي چيائين ته سائين مون کي گرميء جهٽيو آهي. فقير هن کي عرض ڪيو ته بابا هاڻي حوض ڀريو پيو آهي، ڀلا لاهيو ڪپڙا ته تڙ ڪيان. گوڏيون ٻڌي حوض ۾ جو لٿا ته وڃي هن درياهه ۾ ڪڍيائين. هن جهان ۾ وڃي فقير ڪڍين. اتي پنهنجي خيال ۾ به فقير هنن کي سمجهايو ته بابا ڳالهه ٻڌ هي اسان وارو ملڪ نه اٿو. هي ملڪ مٽيل آ. هاڻي هي گس ڏئي توهان کي ديدار ڪرايون هن ملڪ جو. هيڏانهن به باغ لاڳي هيڏانهن به باغ لاڳي رستو وٺيون وڃن پيا. هلندي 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 گدرا ونگا هنن جام ڏٺا، اهڙي خشبو هنن کي آئي جو وزير جو روح سٽ ڏئي هڪڙو ڪري پٽيائين. اڌ بادشاهه کي ڏني، اڌ فقير پنهنجي الوٽ ۾ وڃي هلندو هلندو واڏو آکاڙو لڳو پيو هجي. چي پنج منٽ دم ڪيون اتي ويهي رهيا. ويٺا هجن ته ائين پويون خلق عوام وٺ وٺان ٿا، هي ٿا پير اچن، هي ٿا پير اچي، اڙي يار هي ويٺا آهن هنن کي لت ڏئي ڪري ٻڌان. هاڻي هي مڙس ٻڌي پيا. فقير هنن کان پڇيو، با ڏيو خبر ڇا آهي؟ چي بابا چوري ڪئي آ توهان. توهان ونگا پٽيا آهن. اڙي بابا توهان پٽيا جا ونگا؟ ها ها. بادشاهه چيو آ سائين ونگو وزير پٽيو اڌ هن کاڌو. چي مون توهان کي چيو ته هي ملڪ اسان وارو ناهي. ابا هلو. هنن کي لت ڏئي ٻڌي کڻي آيا بادشاهه وٽ. هن ملڪ جو بادشاهه هجي. ابا ڏيو خبر چوري توهان ڪئي آ؟ ها بابا چوري اسان ڪئي آ. بنگو هڪڙو پٽيوسين. بابا توهان تي ڦاسيء جو آرڊر آ. توهان چور آهيو، اسان رعايت ڪونه ڪنداسين. توهان تي ڦاسيء جو آرڊر آ. هاڻي وزير ٿو بادشاهه کي چوي، ادا تو چيو ته مون کي فقير ڳولي آڻي ڏي. هاڻي ڪٿي ٻار رهيا، ڪٿي ٻچا رهيا، ڪٿي ملڪ رهيو، فقير اهڙيء جاء تي آندو جو مرڳو اسان جو سر ٿو وڃي. هاڻي جنهن مهل هنن کي ڦاسيء تي وٺي هليا، تيڏي مهل هنن کي چيائين ته ڪو عرض ڪيو، اٿو ڪو عرض؟ وزير چيو ته عرض ڪونهي، بادشاهه به چيائين مون وٽ عرض ڪونهي، فقير چوندو آهي منهنجو عرض آهي. ڪهڙو عرض آهي؟ چيائين اسان ٽنهي کي ڦاهي هڪڙي وجهو. جدا جدا نه. منهنجو عرض اهو آهي ته ٽنهي کي هڪڙي ڦاهيء ۾ آڻيان. ابا وجهو ٽنهي کي هڪڙي ڦاهي. جنهن مهل هنن کي ڦاهي وڌي هينئن جو ڪنڌ ڏنو ته انهيء حوض ۾ وڃي ڦاڪو ڪيائون. وزير ته بانبڙا ڏئي ڊوڙي ڊڪي بس ائين ڪپڙا کڻي ڪري ڀاڄ ڪيائين. چي ميان خدا ڇڏائي يا به جند بيهان هن فقير جي پٺيان. بادشاهه نڪتو ٻاهر. بادشاهه جو نڪتو ٻاهر چيائين ته وزير ڪاڏي ڀڳو سين بيهه ته سهي. چيائين بيهان بيهان ڪهڙي ملڪ ۾ هلي ڪجين اهڙو فقير اسان کي کپي ئي ڪونه ڪو. ادا هو نڪري آيا فقير به پويون تڙ ڪري اچي بادشاهه سان مليو. بادشاهه عرض ڪيس ته فقير ملڪ ته وڏو ڏيکاري ڇڏي اسان کي. ملڪ ته اسان کي وڏو ڏيکاري ڇڏي پر تون اسان جو ابو آهين. بادشاهه هن کي عرض ڪري ٻانهون ڪري ٻڌيون. چي فقير مون کي اهڙي ياري ڪانه کپي جو ههڙو ملڪ تو مون کي گهمايو. اسان جو ساهه پنڊي ۾ ڪري ڇڏي. جو فقيرن جي نام تون صدقو ڏيان فقير آ ته امام آ. فقير آ ته امام آ جنهن ساري دنيا جي ڪري پنهنجي قرباني ڪئي سر ڏنو. اڄ فقيرن ۾ ڦند گهڻا آهن. ڪو چئي ٿو مان فقير آهيان، ٻه ڪونگڻ پايون، ٻه ڪنٺا پايون، ادا فقير آهيان. فقير آ ته امام حسين آ. جنهن امام جي صدقو وڃان ان جي نام تئون جنهن ساري دنيا جي مٿئون قرباني ڏئي چڪو آ. منهنجا مٺا! چي محبت وڌو مامري نه ته ڪير ڪري ڪشالا. محبت وڌو مامري نه ته ڪير ڪري ڪشالا. هن محبت جي ڪري تون آيو آهين هت، جو هيڏو ڪشالو ڪري تون هت مون وٽ پهتو آهين. مان ته فقير ماڻهو آهيان، پيراسن آهيان.